سلام با مردم سربلند تاجیکستان عزیز. سلام با کلی مهاجرای مهنتی. امروز خواستم یک نواری کنم اویدی برادران ازبک زبان. این فکر از کجا به ما پیدا شد؟ یک برادر ما اکای ظفر در مهاجرت مهنتی است. پسر مرام در مهاجرت مهنتی بود. اویدی هر دی از با گپ میزنیم. در دلم یک جوش و خروش پیدا شد. اویدی برادران ازبک زبان یک نواری کنم. خودی من حاضر در زینه 60 و 70 سالگی قرار دارم. چقدر خاطرهای نیک ماندگی به من. خودی پدر بزرگوار من حاجی دودرجان در زینه 80 و 90 قرار دارد که عمر طولانی پربرکت گذراندگی و خاطرهای نیک دارد. اویدی برادران ازبک زبان. خب وقتی که پدر بزرگوار من وقتی که میبیایند در همینجا زندگی میکنن و عمری 7 ساله داشت، در مکتبی میانه تحصیل میکنن. در اینجا یک رفیق یا برادرش یا اکای جوک بود. خدا رحمتش کنه وای گذشته شد. یک عمر گویا بگیم که قطعی همین اکای جوکی ازبک زبان است، قطعی همین عمری طولانی خود را سپری کرده است. افسوس که چندین سال شد وای گذشته شدگی است. من این نقل از زبان پدر بزرگوارم میگم شما با. وقتی که دوره خی SSR بود، دوره سیوز بود، دوره پختچینی بود، دوره کلخوزی بود، پدر من قطعی رحمتی اکای جوک در یک جا کار میکردند. کموتاتور بود، در اونجا جای تلفن دا کار میکردند. بعد با هم الکتریک بودن. مثلا سیم میکشیدن، استالبا میزدن. خیر برادرانی که میشناسند ما بسیار خوب میدونن. در اینجا همین چنان هم مهر و محبتی خدا رحمتی اکای جوک قطعی پدر من همین خیلی زیاد بود، نزدیک بود که ما یک خاطره دارم که وقتی که دوره ضربدار میشد، دوره پختچینی میشد، هر یک ماه ده هر یک وقت پدرکم میدادن، مکافات پولی میدادن. مثال میگفتن که با کارگرای الکتریکا مثال مینا یک تا ساعت دیگه برای آمونای پیش قدم، یک تا ساعت دیگه بر مثال ساعت میدادن، ساعت و دوره سوز، یک تا دیگه با پختچینای پیش قدم، یک تا دیگه بر مکانیزاتورای پیش قدم، یک تا بر شافیورای پیش قدم، یک تا بر زاپراپچیکای پیش قدم. عموما وقتی که میدادن یک تا ساعت و دوره ساختی دوره‌داری هم خیلی بود. بعد میدادن در همین توفه را با الکتریکو با کموتاتور با همین ساحه سویت که میدادن، میگفتن یک تا باید نتیمو. با میگفتن چون هم موجود آمونو ده یک تا دادن، پختچینو ده یک تا دادن، مثال شافیورو ده یک تا دادن، الکتریکو ده شما چی یک تا میگن نه دو تا دادن در کار که اینجا دو کسان. یک تا مثال حاجی دودرجان و اکای مثال جوک خدا رحمتش کنه اینا هستن یا همشون رنگ اکا و دودر بودن. میگفتن که وقتی که یک تا میتیم یگام تاش قبول نمیکنه. سال دودرجان میگیره جوک میته، جوک میگیره دودرجان میته، مکافات شما میموند. شما باید دو تا بته که هر دیا برابرن، هر دیا رنگ دوگانی کم. وش ازبک بود خدا رحمتی اکای جوک. پدر ما تاجیک. نه که فرق نمیکردن، گویا دوگانی کی بودن اینا. چقدر مهر و محبت داشتن. چقدر یاد دارم هر هفته وقتی که پنسه برآمدن، وقتی که مثالی تلفن اتوماتیک شد و اینو پنسه برآمدن، خیلی اوتم ولاسفیدا های کردن نمیتونست. خدا رحمتی اکای جوک هفته نبود یا بر ولاسفید خیلی نیاید خبر نگیرد. پدری مرا خبر میگیریم میدر اومدن میشتن چق فقط میخندیدن، صحبت ها میکردن. و حاضر کدام آدمی که میدونه درباره رحمتی اکای جوک مثال انا پدر بزرگوار ما حاجی دودرجان وای ها صفاتشون رو گم میزنن. چنان هم نقص بودن، چنان هم وای بودن. در همین مدت یکی خدا رحمتی اکای جوک گذشته شد. اکای جوک گذشته شد. خیلی ما رفتیم، پدر ما گرفتم بردم خانه و خیلی نزدیکه و مثال در سنتر کلخوز ما خیلی در ده پس قلعه وقتی که رفتیم همین اوتم خودش گم کرد، یک بیهوشی دایی به نظر اومد. ما گرفتیم حیله بردیم بالای
ҳамин тобути акай ҷавакда гуфт яним бесен гуфт ман бародарма бинам рафт бародарша буса кард гирист нола кард чӣ қадар васиятҳо кард гирифтем овардем ва як ҳолате буда ба падари ман вақте ки падарам хона овардемаш чанд рӯз ҳамин фикрош чиёш ҳарс парешон буд чӣ хел ҳамин хел мондаи сахт буд ба мо меомадем хабараш мегирифтем мегӯем ки охир падарҷон чӣ гапа нахо ин қадар хай ҷуръат буд ба ҳамин ҷуръат хай гузашта шид вай чӣ мегуфт ки маҳмадҷон напурс мара дили мара намефаҳмӣ мегӯм чие хай ҷуръат буд хай дунё гузашт мегӯ вай ҷуръам набуд кӣ буд вай бародар буд ман як бародарро гум кардагиам баъд бародарро гум кардагиам мега бисёр зиқ шид ту мега дарди дили мара намедонӣ ин қадар сину сол мо қатъи ҳамкорӣ кардем ранги дугоник будем хотираҳое ба мо монд вай бародари аслии ман буд ёддорам ки дар давраи кашмакашиҳои ҷангҳои ҳамин бемаънеи ҳамин ҷангҳо буд давраи ҳамун чида вай худо раҳмати акай ҷавак чандин бор ҳамун бегаҳ омад ба моро ки биёен шумо оилавӣ хонаи мо равем меҳмонхона кушода биё бирем ҳамунҷа бестем ҳамунҷа вай кинем гуфтам хел хотираҳо ҳастанд ай худо раҳмати акай ҷавак писарҳош ҳастанд ҳозир вай чӣ хеле ки ранги мегӯян ҳамин акаву додарем бояд мо ҳамин чӣ қадар меҳру муҳаббат доранд бародарони узбек нисбати мо ҳам нисбати бародарони узбек чӣ қадар меҳру муҳаббат дорем бо як хотираҳои ман ҳастае ки мисол акай зафар ман пурсу пос мекунам вақте ки писари ман мисоли Шеравган ба муҳоҷирати меҳнатӣ рафт гуфт ота мерам як тамошо мекунам як вай мекунам дар ҳамунҷа як ғарибиро мебинам бояд як пасти баландиё рӯзғорро бинем вақте ки дар ғарибӣ буд дар Россия буд як вақт ба ман телефон кард ки падарҷон ман мутахассис нестам ман усто нестам ҷои кор намеёвам ва одамое ки қатъи ман буданд ва ё ҷои кор ёфтанд гуфтанд пасобникӣ бикунӣ биё бикун пасобникӣ накунӣ мода усто дар кор мега ва ё кор рафтам худам мондум дар ҳаминҷа дар ин квартира мондум баъд квартирада мондум мега ба биромадам ба суроғи кор биромадам ки яке зафара дидам мега зафар гуфт ки мара шинохт гуфт ки бачаи ҳоҷи Шеравган чикор кардӣ гуфтам ки бекор мондам ҳаминҷа вай мекунам кор кофтаистам бачаҳое ки қатъи ман омадан инҳо ҳамаш устоан ман усто нестам пасобникӣ меган ман қуввати дармони пасобникӣ надорам мегӯм бирам ягон ҷо кор кунам ки зафар мега гуфт ки ҳамин зафар ҳозир дар бораи зафарам гап мезанам зафар гуфт биё дурова мисол мада ҳам ҷои хобушда дуровард вагонда як караут нишон дод ҷои хова нишон дод ҷои хурду хӯрока нишон дод ҷои либосҳоро нишон дод сумкама гирифт монд гуфт Шеравган ай ҳамин рӯз ҷои хоби ту ҳаминҷа зафар узбек забон ай мисол аяно пасариқ мегем ай пасариқ ай тоҷикои худмо пул ту кор карда наметуни пасобникӣ ту бира ҷо корта биё узбек забона бин бародари қанди ман чӣ хел бародари қанд нагу мира баъд хай ҷои хов ҳамаша вай мекунад мега одиқ ку мега вақте ки хӯрока мебиёран унҷада хай Россияр касе рафтед медонад мега вақте пул мебарам мега не Шеравган то вақте ки Шеравган ту кор накунӣ пул нагирӣ мо ай ту пул намегирем гапа нигаҳ ку ин таъсир то вақте ки ҷон дар бадани Шеравган ҳастаи писари ман хотираҳода мемонад ғарибӣ мега не ман ба тура ҷои кор меовам хай инҷа яке бод суҳбатат вай кор мекунем суҳбата давом мекунем зафар кист зафар қатъи ма гап зад вақте ки видеовизив қатъи гап задем чеҳрааш чунон ба ҳамин акаи ҳоҷи Абдусаттор монанд ки ман гуфтам ки ҳақиқатан шумо писари ҳоҷи Абдусаттор ҳастен ҳоҷи Абдусатторе ки ман қарасӯй вай пасариқ ҳоҷи Абдусаттор дар бораи нақл мекунам баъд вай гуфт ки ман гуфтам айнан монаи каллаву кандаву рӯшиту гуфтам ба ҳама ҳоҷи Абдусаттор монандай ҳоҷи Абдусаттор кист ҳоҷи Абдусаттор ҷураи бародари
صوفی پیرنظری بابی من است که اینو گذشته شدن گذشته شدگیان درباره حاجی عبدالستار چنان هم مردکی تنومند من بخیالم است وای مردک ازبک زبانه همین خیلی بوز بالا هم خیلی نکچ این سپارتی نبودم خیلی ریشی وای داشت همین خیلی میدیدش وای حاجی را وای چنان هم شستیده بود چنان گبدان بود که همین علو بوده علو بود همین گم میزد همین خیلی گم میزد همه گپور همین جابجا میکرده همین خیلی گبزن بود وای همین لیدر بوده آخه در بین ازبک‌ها وای که عبدالستار خدا رحمتش کنه جاش جنت کنه بزرگی این حاجی عبدالستار ما در چی میبینم حاجی عبدالستار عبدالغفار حاجی عبدالجبار عبدالسلام عبدالستار عبدالغفار عبدالجبار عبدالسلام بزرگی این مرد بین نامگذاری این مرد بین برادر نامگذاریش بین قطعی صوفی پیرنظر جوره بودن گپ میزدن خاطره هایی هستن که من ساعت ها گپ زنم به این خاطره بود نمیشود بزرگی این مرد بین نامگذاری فرزنده را بین بعد من خواستم تلفن کردم اکای عبدالسلام دارم پسری مایده که خطا نکنم حاجی عبدالستار خدا رحمت کنه برادر اینها عبدالجبار برادر اینها شفیار بود حاجی عبدالجبار گذشته شد خدا جاش جنت کنه این هم یک پهلوان صورتی چی بود در دوره کلخوزی کاز ماشینای کاز بودن کماز نمو کاز بودن که یادم رفته وای میوارد طرف روسیه میوارد کار میکرد بسیار آدم مهنت دوست با آخرانی وای کرد برگادری کرد رئیس محلگی کرد یک پهلوان جوسه بود خدا رحمتش کنه خدا جاش جنت کنه عبدالجبار خدا جاش جنت کنه که عبدالستار خدا رحمت مغفرت با این فرزندای تربیت کردگیش فرزندای همین باور کرد همین جان و جیگرن اینا بعد که عبدالسلام زنگ زدم گفتم که گوش کو همین من میدونم که شما برادرات میشناسم همین اکای ظفر خو میگن دادری شما دادر تا همین یک چی خیلی یکی بچه حاجی خدا رحمت حاجیه یکی امیر به من یک معلومات ما یک گپ زدم قطعی گو حاجی جان گو این پسری اپمای گفت پدر و مادری گذشته این خودم کلام کردگیم گفت همچون فرزند گفتم رحمت به پدرت رحمت به همین تربیت دادگی همین ظفر خودش یه آدم بزرگه مرد در غریبی میفهمی در غریبی میشناسی این خاطره هایی بود که من نسبتی برادران ازبک آیا شما باهات تماشابینان محترم آیا همین برادران ازبک برادران قند من هستن یا نیست هستن یا نیستن شما باهاتید روسیه را مثال حاضر شرایط روسیه را دوره گذشته دوره SSR خدا رحمت جواد آیا برادران قند هستن یا نیستن من میگم اینها برادران قند نه اینها برادران قندلات من هستند خدا نگهبان باشد تا آخری آینده برادران قند من